अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। सूरतुल मुतफ्फिफीन मक्किया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वैलुल लिल मुतफ्फिफीन। वैलुल लिल मुतफ्फिफीन। वैल लिलमुतफ्फिफीन الذين إذا اكتالوا على الناس يستوفون. الذين إذا اكتالوا على الناس يستوفون. الذين إذا اكتالوا على الناس يستوفون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. ألا يظن أولئك أنهم مبعوثون. ألا يظن أولئك أنهم مبعوثون. ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم. ليوم عظيم. ليوم عظيم. يوم يقوم الناس لرب العالمين. يوم يقوم الناس لرب العالمين. يوم يقوم الناس لرب العالمين. كلا إن كتاب الفجار لفي سجين. كلا إن كتاب الفجار لفي سجين. كلا إن كتاب الفجار لفي سجين. وما أدراك ما سجين. وما أدراك ما سجين. وما أدراك ما سجين. كتاب مرقوم. كتاب مرقوم. كتاب مرقوم. ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين. الذين يكذبون بيوم الدين. الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم. وما يكذب به إلا كل معتد أثيم. وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه
الأولين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. ये जो सख्ते की अलामत है, इसका मतलब है यहाँ पर आपने थोड़ी देर रुकना है, लेकिन सांस नहीं तोड़ना। सांस तोड़े बगैर यहाँ पर वक्फ करके आगे निकल जाना है इस तरह। कल्ला बल रान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सूरतुल मुतफ्फिफीन मक्किया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वैलुल लिल मुतफ्फिफीन वैलुल लिल मुतफ्फिफीन वैलुल लिल मुतफ्फिफीन الذين إذا اكتالوا على الناس يستوفون الذين إذا اكتالوا على الناس يستوفون الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون وإذا كالوهم أو وزنوهم يخسرون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ألا يظن أولئك أنهم مبعوثون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم ليوم عظيم ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين يوم يقوم الناس لرب العالمين يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين كلا إن كتاب الفجار لفي سجين كلا إن
كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين وما أدراك ما سجين وما أدراك ما سجين كتاب مرقوم كتاب مرقوم كتاب مرقوم ويل يومئذ للمكذبين ويل يومئذ للمكذبين ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين الذين يكذبون بيوم الدين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم وما يكذب به إلا كل معتد أثيم وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون। ये जो सख्ते की अलामत है, इसका मतलब है यहाँ पर आपने थोड़ी देर रुकना है, लेकिन सांस नहीं तोड़ना। सांस तोड़े बगैर यहाँ पर वक्फ करके आगे निकल जाना है इस तरह। कल्ला बल रान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून कल्ला इन्नहुम अन रब्बिहिम यौमइज़िन लमहजूबून ثم